بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙیہاڑ ہے، 15 ہے جمادی الثانی دی، 7 تاریخ ہے دسمبر دی، 24 تاریخ ہے منگر دی۔ میں ممتاز طارق، تساں دے کول وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ ولا حسب روایت اتوار ہا، شادیں دا ݙیہاڑ ہا۔ بندہ ݙو قرآن خوانیاں تے پنج شادیاں بھگتا کریں تہاݙے سامݨے آیا کھڑے۔ ہݨ کن ہی زوکدے پن، ڄنگھاں ہی شوکدیاں پن۔ باقی جیڑھے ایکسپینسز تھی ڳئن، او میکوں پتہ ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں خوشیاں ݙیوے۔ تے کانڈھے چا کریں ݙیکھو چا نا، اتوار والے ݙیہاڑ ولیمہ 1 وڄے۔ ساریاں شادیاں دا ایویں وے۔ ہݨ بندہ کتھاں کتھاں سر پڄاوے۔ ولا ونڄو جیڑھی شادی دے اتے ٻہو سہی، کھانا تے کھاؤ سہی۔ اے کیا ہے؟ آئے ہو تے ولا ولے ہو، وے اللہ دے بندے، جئیں اتنی شادیاں بھگتاون، اگر او ہک شادی تے کھڑ تھیوے یا ٻہہ تھیوے، باقی ولا تساں کنے چلو آ ڳیوں، حاضری لاؤ، اپݨی نیندر گھنو، ساکوں ونڄݨ ݙیو۔ گودا اے ہے عجیب منطق۔ میں تساں کنے پچھیا ہی ہا کہ اتوار والے ݙینہہ کیا لازمی ہے شادی کرݨ؟ تساں جواب نہیں ݙتا کہیں کوں۔ بہرحال ٹھیک ہے، ہر کوئی بھگتیندا پئے، بھگتیج ویسی۔ میں اڄ ݙو ڳالھیں کریساں، انہیں کوں تساں غور نال سݨسو۔ ہک معاشرے دا چہرہ تہاکوں ݙکھاوݨ دی کوشش کریساں ہک ویڈیو دے تھرو۔ ݙوجھا، ہک جج صاحب دے ٻال ݙو سکوٹی سوار ٻالیں کوں شاہراہ دستور اسلام آباد دے اتے V8 گاݙی دے تلے کچل ݙتا ہا۔ اوندے بارے تہاکوں 3 ݙینہہ پہلے ویڈیو بݨا تے ݙسیا ہاسے تے اوندے بارے اپڈیٹ ہے، او تہاکوں ݙیسوں۔ تساں ہک مہربانی کرو، اگر چینل کوں سبسکرائب نوے کیتا، ایکوں سبسکرائب کر گھنو۔ ولا آخر وچ فیصلہ کرائے، ویڈیو پسند آئی ہے تو اونکوں لائک چا کرائے، ڈھیر پسند آئی اونکوں شیئر چا کرائے، تاکہ تساں ایہو جیہاں ویڈیو ݙیکھ سڳدے رہو۔ ڄلدوں ویڈیو والے پاسے۔ اے ہک ٻال دی تصویر نال لڳی کھڑی ہے۔ تساں اندازہ لاؤ کہ اے کتنے سال دا ٻال ہوسی، ایندی ذہنی جیڑھی سطح ہے، او کس قسم تک ہوسی۔ میݙا خیال ہے 10 سال دا ٻال ہوسی ہے۔ میکوں اے پتہ کائنی کہ اے ٻال کتھوں دا ہے، اے ویڈیو کیڑھے سیاق و سباق وچ بݨی ڳئی ہے۔ میں ویڈیو دے اتے دراصل تبصرہ نہیں پیا کریندا، میں آپ جیہے لوگیں دے اتے تبصرہ پیا کریندا۔ میں ویڈیو تہاکوں مکمل نہیں ݙکھا سڳدا، اتنی ݙکھا سڳدا جتنی ݙکھا سڳدا۔ اوندے بعد میں نہ تساں ݙیکھو، نہ اللہ ݙکھالے تہاکوں۔ ایں ٻال نے کیا کیا آکھے، پہلے تھوڑا جیہاں سݨ گھنو، اے ٻال کیندے بارے ویڈیو بݨیندا پئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ میں محمد احسن ظفر دا پتر ہاں۔ اے جیڑھا ظفر ہے، ہݨ میݙے کیتے او میݙا پیو ہے، لیکن ہݨ میݙے کیتے میݙا پیو کائنی، کیونکہ اے میݙی ماموں دی جتی دے برابر کائنی۔ تساں سݨ گھدے، اے ٻال اپݨے سکے پیو دے بارے ویڈیو بݨیندا پئے، ایسے ایسے الزام لیندا پئے اور ایسے ایسے الفاظ لیندا پئے جیڑھے سݨ نہیں سڳدا کوئی شریف آدمی۔ میکوں نہیں پتہ ایندا پس منظر کیا ہے، سچ ہے، کوڑ ہے، ایں ٻال کوں کہیں الوائے، ٻال آپ آہدا ٻیٹھے، لیکن اے خیالات ہن ایندے سکے پیو دے بارے۔ اچھا، ہݨ ساݙا معاشرہ کیا کریندے؟ ساݙا معاشرہ بجائے ایندے ذمہ داری دا ثبوت ݙیندے ہوئے اے ویڈیو کوں رپورٹ کرے ہا، اے ویڈیو ہٹ ونڄے ہا ٹک ٹاک دے اتوں۔ لیکن انہیں کیا کیتے؟ تقریباً 1,63,000 بندے ایں ویڈیو کوں ݙٹھے اور ایندے اتے 9100 کمنٹ آ چکن۔ اے ساریاں عوام دی دلچسپی دیاں ڳالھیں ہن جنہیں تہاکوں ݙسیندا کھڑاں۔ کہیں ویڈیو کوں اتنا ݙیکھݨ، اوندے اتے ولا تبصرہ کرݨ، ولا ایں ویڈیو کوں 15,700 کنے زائد لوگیں اپݨی فیورٹ ویڈیو قرار ݙتے۔ اور جیڑھی افسوسناک ڳالھ ہے، او اے ہے کہ 27,000 کنے زائد لوگیں ایں ویڈیو کوں شیئر کیتے۔ یعنی ایندی بڑھوتری دا سبب بݨین، ایکوں پھیلاوݨ دا سبب بݨین۔ بجائے ایندے کہ اس قسم دی چیز کوں روکݨا ہا، ایکوں ہٹاوݨا ہا، ایندی حوصلہ شکنی کرݨی ہئی۔ لیکن یار، میں حیران ہاں اور پریشان وی ہاں کہ اساں لوگ کیڑھے پاسے ویندے پیوں۔ ٹک ٹاک ایسی ویڈیو نال بھریا پئے۔ بھیݨیں بھیݨیں کوں مندے ٻیٹھیاں کھڑدن، بھرا بھرا کوں لڳا پئے، پیو پتر کوں لڳا پئے، سوہرا ڄماترے دی گلے ٻیٹھا کریندے۔ اور گھریلو قسم دے انتہائی حساس معاملات اساں ٹک ٹاک سوشل میڈیا تے گھن کے آ ڳیوں، جبکہ اے نہ فورم ہے، نہ اے اتھاں حل تھی سڳدن، صرف جہان کوں تماشا ݙکھالݨ والی ڳالھ ہوندی ہے۔ اللہ تعالیٰ اساکوں عقل ݙیوے، اور اساں ایسے چیزیں دے پھیلاؤ دا سبب نہ بݨوں۔ میں ہݨ ڄلداں ݙوجھی ڳالھ دے پاسے۔ میݙا خیال ہے ترائے ݙینہہ پہلے ویڈیو بݨائی ہاسے کہ شاہراہ دستور اسلام آباد دے وچ ہک 16 سال دا ٻال ویڈیو بݨیندا ودا سنیپ چیٹ ایپلیکیشن دے اتے، چڑھیا ودا V8 گاݙی دے اتے، جیڑھی 9 کروڑ دی ہے تقریباً۔ او گاڑی کوں ڈرفٹنگ کریندا ودا، فل سپیڈ دے وچ چلائی ودا۔ ݙو ٻالڑیاں جیڑھیاں ملازمت کریندیاں ہن کہیں جاہ دے اتے، اتھوں اپݨی سکوٹی دے اتے ݙو سہیلیاں چھٹی کر کے 12:30 وڄے، 12:45 وڄے رات دے اپݨے گھر آندیاں پیاں ہن۔ ایں نوجوان ٻال دی گاڑی دی ٹکر دے نال او جان کنے چلیاں ڳئن۔ میں ہوں جیڑھی ویڈیو چ آکھیا ہا کہ اے طاقتوریں دا ملک ہے، قانون انہاں دے واسطے ہک مکڑی دا ڄالا ہے، جینکوں او آرام نال پاڑ کے نکل ویندن۔ ہوں جیڑھے آکھیا ہاسے کہ ایندا شاید تہاکوں سݨیج نہ تھیوے کہ تھیا کیا ہے، اور تھیسی تے شاید صلح تھیسی۔ اساں بعض اوقات کرٹیسائز کریندے پئے لوگیں کوں کہ یار ݙیکھ ٹھہے پئے، انہیں کوں تاں سزا ݙیواوݨی ہئی۔ اے یار سزا نہیں ملدی۔ مارݨ والا ٻال ہا جیڑھا، او ہک جج صاحب دا، اعلیٰ کورٹ دے جج دا ٻال ہا۔ اونکوں کجھ تھیوݨا ہا؟ کیس تے چلݨا ہا ظاہر ہے عدالت دے وچ، عدالت وچ جج ٻیٹھے ہوندن۔ پیٹی بھرا پیٹی بھرا کوں ݙکھ ݙیوݨ ݙیوے ہا؟ اوندی چھوٹی جئی جھلک جج صاحب نے ݙکھلائی ہے انہاں کوں۔ ٻال ہا 16 سال دا، اوندی ظاہر ہے شناختی کارڈ نہ بݨ سڳدا اور اوندی لائسنس ہی کائنا ہوسی لامحالہ۔ ڈرائیور اگر ایکسیڈنٹ کرے، کوئی نقصان تھی ونڄے، اوندا لائسنس نہ ہووے تو او پکا ہے پچھے، اوندی ضمانت نہیں تھیندی۔ ڈرائیونگ لائسنس ہووے پیا، ضمانت تھی ویندی ہے۔ نادرا کوں حکم ملے کہ ایں ٻال دا، کم عمر ٻالیں دا جیڑھا شناختی کارڈ ہوندے، او شناختی کارڈ بݨاؤ۔ شناختی کارڈ بݨ کریں 2 گھنٹے دے اندر جج دی ٹیبل تے ڳیا لتھا۔ ولا لائسنس والے سیکٹر کوں حکم ݙتا ڳیا، لائسنسنگ برانچ کوں، کہ ایں ٻال دا اے شناختی کارڈ ہے، اینوں تے لائسنس بݨا کریں ڈرائیونگ دا ݙیو۔ انہیں لائسنس بݨا کریں اڳوں آن رکھیا۔ اے ساریاں چیزاں چا کریں ذیلی کورٹ کوں جیڑھے ویلے ݙتیاں ڳئن، انہیں ضمانت گھن گھدی ہے۔ والدین کوں پتہ لڳ ڳئے، او جیڑھے متاثرین ہن، انہیں کوں کہ کیا تھیندا پئے، کیا تھیسی، لہذا اساں نہ سہاؤں، نہ اساں کہیں کوں تکلیف ݙیوں۔ اوہا کل پیشی دے دوران ورثا نے آ کریں بیان ݙے ݙتے کہ ساݙی صلح تھی ڳئی ہے۔ عدالت نے اے پچھے کہ تہاکوں خون بہا ادا کیتا ڳئے؟ انہیں کہ جی ادا کیتا ڳئے۔ اور اے وی پچھا ڳئے کہ تہاکوں کرنسی اچ ہووے خون بہا یا چیک دی صورت وچ گھنسو؟ انہیں جج کوں جیڑھا کجھ ݙسݨا ہا ݙسیے نے، او اپݨا خون بہا گھن کریں بیان حلفی ݙے ݙتے نے کہ اساں کیس کنے دستبردار ہوں، کجھ نہیں سے کرݨ چاہندے، لہذا ایں کیس کوں ٹھپ ݙیو۔ او ٻال جنہیں دے خواب ہن اکھیں دے وچ، انہیں پتہ نہیں زندگی حالی سٹارٹ کرݨی ہئی، گھر وساوݨے ہن اپݨے، اپݨی نسل ودھاوݨی ہئی۔ او قبر دے وچ مٹی دے تلے ونڄ ستن، انہیں دی صلح ہی تھی ڳئی ہے۔ کتویں ڄہاڑے؟ چھیویں ڄہاڑے صلح تھی ڳئی ہے۔ پورا ہک ہفتہ ہی نہیں گزریا، چھی ڄہاڑے صرف گزرین، شاید انہیں دی قبر ہی اڄݨ تے سنی ہوسی، مٹی سکی کائنا ہوسی۔ انہیں دا معاملہ طے تھی ڳیا۔ ہوں ڄہاڑے آکھیا ہاسے کہ آپشن استعمال کیتا ویسی، ٻہوں ساری جاہیں دے اتے آپشن استعمال تھئے اور اے کارگر چیز ہے۔ ݙاڈھا جیڑھا ہوندا نا، او ݙاڈھا ہوندا ہے۔ بے وقوفی ہوندی ہے کہ کندھی کوں مارو کھڑے ٹکراں، اپݨا سر پڑیج پوسی، کندھی کوں کشا نہیں تھیندا۔ ایں ملک دے وچ جیں کنے طاقت ہے، اوندا سب کجھ ہے۔ جیندے ہتھ وچ لکڑ ہے، مینہ ہوندی ہے دا، اتھاں کجھ نہیں بݨدا۔ اساں جتنی انقلابی بݨوں، جتنی بہادر بݨوں، جتنی دلیر بݨوں، کجھ ہی نہیں سے کر سڳدے۔ بس میں جیویں آکھیا نا، زندگی دے جیڑھے سانس ہن، انہاں کوں جیوو اور اللہ دا شکر ادا کریندے رہ ونڄو کہ اے سانس ݙتی تیݙا شکر ہے، اے سانس ݙتی تیݙا شکر ہے، اے ݙینہوار ݙتی تیݙا شکر ہے، یا اے مہینہ یا اے سال ݙتی تیݙا شکر ہے۔ بس اوندے بعد ودا ساݙا کوئی مل کائنی، ساݙی کوئی اوقات کائنی۔ بس زندگی ہے، گزارو ودے جیڑھا لحظہ گزرے۔ ݙاڈھے دا ابھا پاسا کیتی رہ ونڄو۔ بس عزت اگر خدا کوں مطلوب ہے تاں عزت نال کئی ڄہاڑے جیسو۔ اللہ تعالیٰ تہاݙا حامی و ناصر ہووے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ وسو، اللہ بھانویں خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔